سلام كما تخونو كبراتنا كبران تخاتلتي تقراي برودكاست سيرفيس 18 ميازي خلتشنا 17 عام تمر السدالو حدشتنا قدسنا حبريتاتاتنهم لايك شير سبسكرايب مقوارك تكاتولنا بخبرنا عدمنا نبا زرزراتهم كنسقاقركم عقم تقراي حزونا بحدنتو كملس لعلوى مرر حاول دبسالتا يعني تقراي يهيالو قودي فايت اويعوم بخالي حبريتات جنرال تادس وردس وقوم تكوسد مخانو تزاري باللوم اتيا بزحلفه طري اب مدرخ ياكل ترخيبو فيدرال كحيدنا معراب تግራይ بحادران ام حراهيبوم از ጉዳይ ናብ ግጭት ከየምርሕ የፍርሕ ይዝብል ዝነበረ ጀነራል ሎሚ ተመዛበልትን ሉዓላውነትን በሐንሳብ ክምለስ አይካልን ክብልውን ገሊጽሎም እዚ ከምዚሉን ከሎ ህወሓት ሕጋዊ ፍልጦ ዘይምለስ እንተኾይኖ ዘስዕቦ ሓደገኛ ሳዕቤን ከም ዘሎ አጠንቅቆም ውድቦም ምስ ኢትዮ ፎረም ከይተረፈና ውጥጥ ምእታው ዘሕዘኖም ደገፍቱ በወገኖም አማታይ መሪሕነት ክቋጸር ይገባና በልዮም بخالي زينا أجندا هقدفاوي عوال سعيدن أكتيفيست حوحات برهانة قبر جيرجيسن لو مغطي لهم أنا بتاع خلوته يكون في الزارب ظلهم بتاع بعليهم كشاف حز التغيير ظلهم تايهم ذل بتاع بزح جزء ركب تغيير قالي بتعمي زحزن هو دي كشاف حجي بحيل مستحاذ جزءاتنا بحادرة نايم حركة كلنا محادرك فني تغير بحادرة ناي ونجل مالتي من هو فيدرال منقستي هو واي نمنتاي ذي بجدن كل عالذي تغير هذا كشاب ذي تفانا قلت مملاس أو محرد فيدرال منقصي يزودي وظله كفيدرال منقصي أو محرد من كل هذا حيث فيدرال منقصي يودي وظله أو الذي نام حرال له أفعلمتي نام حرال فترة وظله عنك فاتله لمن تعيقهم ذي فقوان ظله ذبل استايكبلي افتتقم اتقاورو سيريس شجر الله بزقوانا مقدي زيك دوك بلا الله تتقاور الله شجريو نابخالي قجت كم رح الناس ولا منافت تشكيم كاس بوغير خان راس حسي خاز نقر سلفي كونا هذا تقاور الله شجر نابخالي زور قجتيو كأتونا فخر بزقنا عشقا زي تفتن نقريلن دو خيدي قالن سلذي كم تقار متن كفتو حدا ندالو زلنا تسكنون مفتار سلامون بوليتيكون مقدك انتكم هلنا ناتمالا لسنا نقورا نقر نشتي ينكاس عصلو قلت ناتمالا لسنا نقورا نقر كتنكر كحيلون بقى زادلت أنتم عرف يبلي خمتنا حزم مالتي بس فيدرال منقستي ارتفعنا على مرات سامع موفت له على وسنات ناي تግራይ كون مغبار زلو زي مردالو زي مرداتي نوحي صنحي بزخونه مقدون كنت قد فين خلن حذو ديالو امونغو تفانا قلت مملاسن على وصلات مخبارنا الله خلتيو at a time كجبر مدفع يلا at a time كتجبر تونا تزيد غيبه حدا بزعت بز بتخلي هوستي دوك تحضر له نجار الله فتنا افتقراي كونسنسسون زيولو تجذل لك حتى كتفانا على ملاس كتبر خلها تعالوا على النت تقول متهجدي فيك كلام لا قوم تنزل طبعا على المنافس بزخ وانا ما قدي بري كونديشنز تطمطلو عينته يكونن توزيعات زلو زي ما بالله اب صبصاب تግራይ برودكاست سيرفيس ساعات نايزياتهم كالوت اگدست زبلنا يوم معبالتاتن كنكافلكم منا حبراو صنحتكم سانا يخون
بقدامنت حوحات حقا فلطو زي ملس انت خوينو زسعبو حدقنيا سعبين كمزولو أطنقعوم سمما بريتوريا كبر حقا فلطو ودبنانا وزنورين ملس زبال حوحات ازيم زي خون قنا حدقنيا سعبين كلو مخانو أدرادرتي بانل حبرت أفريكان محبر سب عالمن فلطو ليك بالله أطنقعولام بورد مرز ايتي بيازهاو متنقاتا كبقع دارقع إسرا معالتا تاريف وزولو حوحات تحدقنيا زبالو سعبين زي تقس خوينم أبي أحمد قن حوحات حق بورد مرز انت زي خبيبرو كوينات كمزول لعيو كتنقاطانيحوم የገባንበት ቀውስ ይታወሳል ምን ያክል ሰው እንደወደመ ምን ያክል ሀብት እንደወደመ መገመት ትችላላችሁ ያ የወደመ ሀብትና የወደመ የሰው ህይወት በትክክል ሳይገመገም እንዴት ጠፋ ሳይባል ሌላ ጥፋት ማምጣት ጥሩ አይደለም ህዝብ ይጎዳል እኛ ባለፈው እናንተ የምታውቁት ህግ ያሻሻል ነው ቲፒኤልኤፍ እና መሰል ፓርቲዎች በህጋዊ መንገድ ተመዝግበው ህጋዊ ፓርቲ እንዲሆኑ በአዋጅ አሻሽለናል ታውቃላችሁ ቲፒኤልኤፍ አሁን ማድረግ ያለበት ምርጫ ቦርድ ጋር ሄዶ በ2-3 ሳምንት ውስጥ የሚጠበቅበትን ዶክመንት አሟልቶ በህጋዊ መንገድ ተመዝግቦ ወይም ሪሊስት አድርጎ ላይሰንሱን ነው ጉባኤ ማካሄድ ያለው ባያደርግሳ እኔ ብፈልግም ባልፈልግም ዋጋ የለውም ምርጫ ቦርድ ካልተቀበለው ቲፒኤልኤፍ ህጋዊ ፓርቲ ካላለው በምርጫ ሊሳተፍ አይችልም መንግስት ሊሆን አይችልም ምን ማለት ነው ተመልሰን ደግሞ ጦርነት እንገባለን ካብ ቦርድ መረጻ ኢትዮጵያ ወራቀት ተቀቢሉ ጉባኤ ዘካየደ በወገኑ ህወሓት ነቲ ቦርድ መረጻ ከም በሓድሽ ንምዝጋብ ዝወፅ ኣዋጅ ይኹን በብግዜኡ ዘውፅኦ ዘሎ መግለፅታት ንስምዕ ፕሪቶርያ ዝተሓሰብ ምባል ከም ዘይቕበሎ ክገልጽ ጸኒሖም ትማሊ ኣብ ዘውፅኦ መግለፂ ድማ ብመንግስቲ ፌደራል ዝግበር ዘሎ ንስምዕ ፕሪቶርያ ዝጥሕስ ከይዳ ኣመልኪቱ ናብ ፓነል ሕብረት ኣፍሪካ ከም ዘቕረበን ተኾነ ግን ፓነል ሕብረት ኣፍሪካ ዛጊድ ሓፈሻዊ ኣፈጻጽማ ስምዕ ፕሪቶርያ ኾነ ዝረኣዩ ዘለው ጥሕሰታት ክግምግም ኣይከኣለን ክብል ወቂሱ ዘሎ ኣብ መወዳእታ ድማ ኣደራደርቲ ፓነል حبرت أفريقيا محبرسب عالمن حقاف لطحوحات زي مملاس أبتسمع زسعو حدقين سعبين كردو يقبا كبل أتنقل لهم بخالي حبرتام ودب حوحات أماتاي مرحنة كوكوات أوري قبا كبلو دقفتو قليتهم حوحات نمنتاي تنكفني لو زاقر عنه بيت صحفة حوحاتون أبكند استراتيجيكا لحساو زملس أو العليتي فورم كوقر عستوعي النازبلو دقفتنا يتودب أيكونن متنكاف وين عافيتا أبناي مود داتا نايموت دن دسمه لو قدي أي فلت أنزلو كبلو عقنزيبهم حوحات ودبن برت أو تيكونن زبلو دقفتهم انتس اتهم من جتات حبرتام ننايب عالم بوليتيكا ومخصب كبلو مرداتا الزابعهم هبهم انتس بحقك نكاف كوك قس زغبا خوينو تنغيفو لبموال زكي مصغن يتفورم قدمت تمال زرغحو حتى تاوتن تانم نبيت صحفه حوحات ابز غداي ريتوم كوبو بتدغاغام دويلنا ملسي اي رخبنا نون يلولام نميديا برخ عاطيخا ميديا زمسلو مسبله مواي فصيم قبلنت يبلون نخلنا ددفكا مخاد شملطاف وزتون ناي طعنا يكونن ناي منجد لوطي ازيو اگداسي زبل ملختي نحوحات ام حلاليفهم اسيبهم دما ودب حوحات كبيد زخونه ودق استراتيجيكا مريحنت كم زلو على كو قدم عمتات بيلنا انبلو زنبره ጉዳይን ተኾነም በዓል ሕወሓት እውን ከም ወደብ ናይ ስትራቴጂካዊ መርሕነት ውድቀት ገጢሙን ኢሉ ገምጊሙ እዮም ኢትዮ ፎረም እውን ነዚኡ ዘቐርብ ዝብል ደገፍ ብምቕራብ ድማ እቲ ስትራቴጂካሊ እንትምዘን ወዲቀ ዝበለ መርሕነት ሕዚ እንደገና በዓሉ ተመሊሱ ስትራቴጂካውነት ንዓይ ከምህረን ዝኽእል ኣካል የለን ማለት ንባዕልኻ ካብ ትርእየሉ ሸብዳዕ መነፅር ዝብጋስ እዩ ዝመስለኒ እዚ እውን ብፍላይ እቲ ናይቲ ውድብ ቤት ፅሕፈት ኣማታይ መርሕነት ክቋፀሮ ይግባእ ዝብል ፃውዒት ኣቕሪቦም ኣለዉ ብቐንዱ ድማ ኣብይ ኣሕመድን ዶክተር ደብረጽዮንን ኣይተ ጌታቸው ረዳ ጉዳይ ጉባኤ ግልባብ ገይሩ ክበታተን ከም ዝገበረ ዝምልከት ኢትዮ ፎረም ንዘልዓለ ጉዳይ ሕወሓት ዝበሃል መልሲ ያበሎን በመሰረቱ ሕወሓት ዝሃበ መልሲ ብዝኾነ ይኹን መለክዒ ትሕቲ ደረጃ እዩ ካብ ሓደ ነዊሕ ዕድመ ዘለዎ ውድብ ትፅቢት ብዘይግበረሉ መልክዕ ዝተወሃበ መልሲ እዩ ዝብል ነቐፌታ እውን ኣቕሪቦም ኣለዎም ሕዚ እውን ወግሒ ፀብሒ ሕወሓት እንብለሉ ዘለና ብምክንያት ሕወሓት ኣብ ህዝብና ዝበፅሐ መዘዝ ስለ እንግንዘበን ዳግም እዚ መዘዝ ከይመፅእ ስለ እንግደሽን እዩ ዝብሉ ደገፍቲ ናይቲ ውድብ እቲ ውድብ ነቲ ግዜ ዝመጥኑ ነቲ ብቕልጡፍ ዝቀያየር ዘሎ ኩሉ መዳይ ኩነታት ዓለም ብግቡ ዝርዳን ብፍጥነት ዝሓስብን ኣካል ክመርሖ ይግባእ ኢሎም ኣለዎም ሕዚ ዘሎ መሪሕነት ሕወሓት ምስ ብፅዕቱ ምስ ለውጢ ዝደልዩ መናሰይ ምስ ኩነታት ዓለም ዝተባእሰ ሚድያታት ድማ ወይ ምሳና ወይ ምስ ፅላእትና ዝብል ኣካይዳ ብምምራፅ ብገዛ ርእሱ ናብ ተወሳኺ ውድቀት ዘምርሕ ዘሎ ዝብል ዝንቀፍ ኮይኖም ደገፍቱ ድማ ሕወሓት መራሕቲ ዓለም ረብሓ ህዝቦምን ሃገሮምን ንምርግጋፅ ክብሉ ክሳብ ክንደየናይ ከም ዝተዓፃፀፉን ድቃስ ከም ዝስእኑን ብልክዑ ኣይግንዘብን ዘሎ ክብሉ ነቒፎም ኣለዉ دحر مرب تقرأ سافراج أبزخون كاس بمدفع من تركوله وا مدفع رزيت ولا ذا هذه قدفة تحريش إني مدفع مثلا نزل
هذا اللي خرب ديرها ودي زير تختا ودي بيور كيف بدين جيت تطون بلا الزنا بي خير لك شر اخصم عدوا نشفشفهم يدبال دلهم تقرا هذا اللي خرب ديرها أجندة هقدفاوي عوال سعيدن أكتيفيست حوحات برهانة قبر جيرجسن لومون كتسيلو لوم لعلي خلوغن ممر بينا قبر زقابهر نابتق راي جيشو لعب زنبرا جيزي مسكازتين يامدن قبر سلاسي عبراخشو زنبرا تانحيت زت زاربوتن بيت زمسل نتقارو ببينهم فليخا متقع بوغن هقدف زلو مدب باول سعيد كفتس أمخالو آقر رامي خوينو لوم أنا عركخ خون تيلين إساس المون مدن قتل اللي تيجي بلن خولة دي أنا حفتها مقتل خولني إذا شجر خوينو دريو أنا مسلكا نحنتي انترفيو تقبر جهزت أنيا تمت نحدني إرتراخ خدكت ترى يدلو قاشا تعدم نخبرتات هاجر زهرم إرتراويان كم زيوم أبتسأل إتقراوين نتمسرت إرتراون ناتيو قال ما لازبل دسبكو تستناقد حنت جهزت أنيا أنت خوينا نقدمي توتي عزلامو تتقراوي دما أمينو نعاء خمنا يتقراي غازيت أنيا عند حروس ده الله خينو كشجرنا أي صمدون صرح دلنا نشعبيان قبران بزق بازن بابا ممر بينا بزيكا بزعوا مدهن استزاربون مسي سياس كمحازز دلي 1 مليون زصنتو حزب حزون كقرب كقداديل نيروم مسملس زنبر سمع 3 زورات كينات وليدو مسابي احمد زنبر سمع صنتت 1 مليون حزب كم زفصمه يغلصيوم حزون مس دبرصين غجلون زفصمو سمع توسخ صنتت كمفطار حليفو زفيو ديبلون زبل موغت كقرب صنيحيوم أول في الشغل تبولمسي شجر استفتح يزمسلم زلو أول جن شجر إذا أثر زلو شجر إذا تمتم زلو زمت زلو خان تقرأ إني إرترانز وكلا يكون كم تقدم بحجي أبي حس كان تجارو مهرام زنبرة حج خان تجارو حس كان أبي مهرامي أبدي تفود ما تجارو إرتراوينني قال إذا زلي مثلا مخنياتوس كم تدفيك كان إثيوبيا من بس إثيوبيا كونات كولع جركا مليونات تدفعك حج خان دفيك أبيكم بريتوريا أبيكم معرب تقرأ مملاس أبيكم جنزب مهاب أبيكم إذا بأسكم زلوا أبيكم إن دابل كانوا جوهن مشتن أبكوا وحنا بحسان نارخبكا نتجارو كابتا وعل زلاتهم إثيوبيا بزي وعل ثليخة نزل عالم إثيوبيا كم زي كونوا إيرتراويان كم زي كونوا جركا أقول مدربايا زلات أسرح أولاً لفعتين زواج على فيديوز توسنا دقف بوزح طعام وزتانا قد زي اليوم دقفتنا يتركب كمسلتن أنفت مركبن زتلا يكونن عشان بايزوم ناي بروباغندا سوات مسابي مسدمك أزورو كونا مسي سياس بسلام تنزرر مترحيو سلام تقراي كمت زبل دقف زغربو نتركب باون تازري وأكلات في الله بوغان تقراي زلو أكلات توقعقن كنعنا زغورلون انت سلت أو شلا انت زي سلت أدما نتيزنا ورا بروباغندا هقدف كب بزب الملكوع كزازم زتوت أنا يلوم اللوم بخالي قد أدما تقراوي مش شعبية كلها جمالت اتن زتوسنا ناي ديمقراطية طبيعات زتلابسكمون تقلل بلكم هتعمل كتتفون مالت يوم شعبية ناي مزراب مصحف من قصاص مثل زي فكر عزيز كان ود بيوم سدرابيتات زمقاقل بيت كريستيان زمقاله زيغاتات إرترا فودو اندراتن كونتينراتن زسفره مكببار مكالن حزب إرترا دارغانا مشرشار ገጹ زوردم ጸረ ደቅ ሰባት ዝኾነ ውድብ እዮም ባራዩ ክገብረኩም ተደሊኹም ልጋብዎ ሓርነትኩም ወኒንኩም ክትጓዓዙ ምስትደሊግን ዋላውን ጽምዶ ክትገብሩ መድረኽ ተገዲድኩም ተሪር ውዕል ክልወኩም ኣለዎም ሻዕብያ ንኩስቶ እሰሩልና ንኩስቶ ኽተሉልና እናበለት እውን ክትእዘኩም ያ ዝብል ተቃውሞ ኣስሚዖም ኣለዎም ብወገን ኣወል ስዒድ ሚዛን ምስሊ ሻዕብያ ንምብራኽ ዝተገበረ ጻዕርታት ብወገን ብርሃኑ ገብረ ጌርግስ ምድላዋት ዘይተገበረሉ እዩ ዝብሉ ካልኦት ድማ ኣወል ዓዳም ምዃኑ ዓርሱ ዝኻለ መልእኽቲ ኣለዎም ናብ ዝዓደምኩ ኸ ዝብል ኣብ ተወግዕ እምበር ዝተራኸብናሉ ምኽንያት ይብለን نابزالان بسام مزاون نايبع الملقت اللويلو ملو ابتماتو زاتو فيديوتات نمسلي برغيد نحمدو دوينوم نهقدف زتر عنو زرباتات تيك توك الرأيو نتمدب عجبوهم نابنت ناي حادنت مالتون ادوب لينا زربام شعبي سياس نزل عالم كنبريوم جينان سياس زتكو كابي سياس زقددو علو وزتا ازين برغيد نحمدو نموقع استعلمها لفعاتن نايبعلو كاميرا زي وسدع عدو مخانو ملقت زحلف مخاني ملكتوم نتقام تيرترا بحبرا موقع عب كلتيو عادي بايتا
كم زيبلهم ملخت محلاف كالي أجندا نايتقال محتت من بارز قلتو تعزبتين رسن تايشمو قاليل كاتبقت الشم أوتي خالو نيركانا تبهالو نبين قرز جهر وفوي دهاهلهم ننتمسجنن كالوتن زقون هتصبلو بابنت بمتقاس زيجي جايو تجارو مس إرتراوين كونه مش شعبية سلام مفتار مالت نخالوت متلافت يكونن لبام تترخيبو مس أبنن عديبان مش شعبية نبرجيد نحمدون مسرحي كال سلزغنا كبلو أجنزي بملوم كالي أبت جراين تاكلو انتاي كيهلو كمزلو دارجا ممرحز مسل ملختن محلاف زت حسبو نيرزبلو وجنات نمام نابنت أول سعيد نشمان نتتصينم نمرين جبرس لاسي زامسلو غازنياتات سلمنتاي كميديا توسدو يبل نيرو أول نسخات تفو تعفرون تتفون زربا خدا كميتت أو يبلي نير ملسوم كبلو أجنازي بملوم يخون مبر لفعاتي دقيفوام اتمدرخ عركن سلام كوين كبكع نزع عرك زعنق فسوات كله يخول يوم أو قوننا كنسلفو مينا أو كندم بال نزي يقاوم يوم نزبلم أكلات بصرفن سألمن يسهلهم نابنت ننمدهين أزمارينون تمسجن السرعات زي بلو مخانم إن مذكر دسية ألولا يمدي ميديا وزتم تقرأ عدهم كم زي كونن كم زي ملكتهم من يخوننا منيرهم إزجي قايم لخبت ونيكبلو نغيفهم ولهم زمريت وهابو توسيخهم لفعات كاب جيتاتشو كساب تاركان كاب تقارو كساب إتيبيان بزرزر تقبارات الناس أرحة هوش انتبلهم أولجن بجيكا بدفونو نبرجيد نحمدو نحادوكا زرزر تقبار أي زاربن لفعات جن بزعبا إنسا كاب ريدوان حسين كساب الزوريهون تشمزلو سنسلة حبريتا كساب كللات زلو مواقر زارب زلهم زي لخبت من الباتون كحدة هاجر يكبلو زخصص خوينام انتاي قدسكا أبتات ترخبكا قداي تقرين إيرترانا وقعخا مفل لايكو يكال نيرو يكبلو حابيرو ملوم بحفشان عرق قدادفكا نتسألنكا نجاجيفكا مخانو ردوكا انتغنم اتلزبجن نتحادة تنبركاخي نتحادة براخي عدال كمسلو اي نبرون 360 دقرة عازقا توسدو حريات حتيو كخون زغلو انتغنى نمسلن مورال الهزبا بقمت متاوكا يدلي يلو ملوم وسان مناتو تن فريمون دلو بحالا دلو عشمون تنطبطات حانت خابعتن مس زغونه منغستي يركب كي تقبر دبلي ماسي ردو نغاري مس إيرتراي دي كالو خابتن شمون تنطبطات حانتي جي قالو سبب شمون تتخوينن كلتا اب جبولو علاو زي كون قالو اي الله قالو اي نزي انا حبيرنا نصرح نبلدلنا كنريو دماينا زناي ودوره دغن ودوره دسور حجي نحنا بنفطرو صمدو يزوسن بحالاي كالوت دما تግራይ ምስ ጎረባብታ ህዝብታት አምሓራ ዓፋር አጋውን ምሳብ ኤርትራ ዘለው ትግራዋይን ምስ ጎረቤት ሱዳንን ሰላም ክትፈጥሩ ገቡዮም ይኹን እምበር ከቀድም ዝገባው ውሽጣዊ ሓድነትን ስምረትን እዮም ኣብ ውሽጢ ትግራይ ነንባዕልኻ ባውራጃን በቆሸትን እናኸፋፈልካ ሓው ህዝቢ ኤርትራ ሓው ህዝቢ አምሓራ ሓው ህዝቢ ዓፋር ወዘተ መባል መልክዕ ይብሉን ኢሎም ኣለዎም ንስንስና ክንናቆርና ዋዕልና ውሒዱናስ መሊሱ ኣወል ስዒድ ድማ ሽም ተጋሩ እናፀውዐ ውሽጣዊ ባስና ክቆስቆስ ምራይ እኳ መሰከፍ እዩ ዝብሉ ዞም ወገናት ጽምዶን ሻዕብያ ክንድምንታይ ከም ዘሎ ግን ብግልጽ رينايوم شعبيان زداليو كندمنتاي دفار نحسيا كم زيبلو مخان وانت عزيبنا لنا أدنقنايوم حزوون سلام سكورو وابتنا بزخونا من قدك التوابعلوم بفلاي مس هزبي إرترا كما يزبليو كان عزلوم مخنياتو نحنا جونوسايد استفدت منا هزبينا انت ناسف امتي جونوسايد دنني لهم سكفي لهم شغرر لهم كزاربو كخحسو زقبر سرحنا وكامبر زي بات محمد قاعت مس زفتمو عالم لخ قبن نامت اطنكا قبنم كرسع بمقبار يكونن فتمون كقبر يبلون كموناي مقبار حلافنت مانم سب كوسدو ايق بانك بليوم اغنزبهم زلوم بوغانو اول سعيد تحنصيصو زمصم زرزر تحستو صمدوم شعبيام قداماي اسياس بلوص مرحيوم كالاي تግራይ بኤርትራን እንስተፈጸመ በደል ካሕሳ ክትሓትት ይብላን ሳልሳይ ማዕረታ ኣብ ትግራይ ዝተፈጸመ በደል ናብ ልዕሊ ኤርትራውን ቀደም ተፈጺሙ ኢልካ ናይ ሓሶት ምዕሪት ምፍጣር ራብዓይ ትግራይ ጆኖሳይድ ዝብል ቃል ካብ መዝገበ ገበናት ምሕኻኽ ሓምሻይ እዞም ኣብ ትግራይ ብነጻነት ሓሳቦም ዝገልጹ ሚድያታትን ሰባትን ኣደብ ነትሕዞም ከምታ ናይ ኤርትራ ጸጥ ነብሎም ሻልሻይ ናይ ህግደፍ ሰባት ተመስገን ተደንቕ ብህግደፍ ዘይፍተው ተጋሩ ትጸርፍ ተሓሚ ተዋርድ ሻውዓይ ህዝቢ ትግራይን ኤርትራን ሓደ እዩ ዝብል ዘረባ ደው ይበል ኩናትን ተመጽኡ ግን ኣብ ትግራይ ኣትርፉልና ሻምናይ ቁጽር ሓደ ጸላ ትግራይ ኦህዴድ ብልጽግና ኦሮሞማ እዮም ታሽዓይ ሻዕብያ ኣብ ኩናት ትግራይ ብምስታፍ ኣካል ፖለቲካ ሰሜን ኮይኑ እዮም ዓስራይ ሻዕብያ ተዓዲሙ እዩ ናብ ትግራይ ኣትዩ ዝብሉ ነጥብታት ዝሓዘ እዩ ነይሩ ብምሕዳር ዞባ ምብራቅ ትግራይ ተዘርጊሑ ዝተባሃለ መግለጽ ብወገኖም ንህግደፋዊ ኣወል ስዒድ ተቐቢላ ንደቃ ተሳደድ ዞባ ምብራቅ ትግራይ ክሳብ መዓዝ ክብል ተቃውሞ ኣስሚዑሎም
ህዝቢ ሮብ ዛላምበሳን ጉሎም ኸዳን አብይ ወራር ሻዕብያ ወዲቑን ሃሎም ምስ ጨፍጨፎን ዝወረረን ወራሪ ደገፍቲ ናይ ተጸቢብ ጉጅለ ዝኾኑ አክቲቪስትና ባህልትን ሞራል ህዝቢ ምብራቅ ንምጉዳእ ኣብታን 26 ዓመት ብዶዘር ብሻዕብያ ዝተሓረሰት ከተማ ዛላምበሳ ወደኽደኽ ይብለሎም ኣሓስያ ምስ ሓራዲን ማይሰት ያከም ዝበሃል እቲ ክብርን ታሪኽን ህዝብና ዘመራስሐ ብዘይካ ስልጣኑ ካሊ ዘየማዕዱ ሓይሊ ንዘርኣዮ ፋሉል ኣካይዳ ንኹንን ክብል ተቃዊሙሎም ኣወል ስዒድ ንብርሃነ ገብረ ጊዮርጊስ ብርሂን ሓወይ ንፃውዒት የኽቢርካ ናብ ዛላምበሳ ምጻኻ ኣዝየ ዘመስግን ክብል زقرب حتى تايمالت يوم نمتا يوزيك سند عالم كفلتو بميديا كمر داتا كجلجل تدليوم بصورتي مبرع نودع دايما يو مجز عدو تعدام قاشا كجبرم نمتا يخ برهانه مجز عدو كم زي عدو مالت قاشا كم زغونه مسيلو كيلو وزبل حتوتات زبقس خوينهم لعل حدا مليون مروطن صورين استسوى من سي تግራይ نزالان بسان مسل كوابيتاتن مريت عدو كو حسن بر نسلا ولف ولدو مطفا ايكونان زبل رزين ملختي بمحلاف ابلالاونو تግራይ ጥንቃ ክግበር ተሓቲቹሎም أب موداتام جنرال تادس ورد سجوم تكوسد يكبل تنقيهم اتسجوم تنمن مخان جنا آهنة سرنزلهم اتو جنرال وتادرية كوسد أبز جبوا سجومتي أي درادرن كبليوم بس أورام باتايمس أبز نبرت عن حتى زاري بزلهم جنرال تادس ورد جزاتها مريت محتاج قدام نزوها وكم زي كون زقل زلوا خينهم قد مخلت عامة توم يتكزي زبز بحالو كي تتناخرون هاللو زغرب حساب نايتا جيتاتشو بجبن كحدة يخصصو كون تتنحم حزي ودب حوحات سلز عززت اتتمزابل تعب تحت أمحرا كل النات محدرة بوتو كنمل سوينا كبليو تسامع زلام وام زلالنا حذو ذيلو أمونغو تفانا قلت مملاسن لو على وصلات مخبارنا الله خلتيو at a time كتكبر مدفع يا الله at a time كتكبر تونا تزيت غينو حدا بزعت بز بتخلي هوستي دوك تحذر له نجار الله فتنا أفتكر كونسنسسون زيودو تجذلك حتى كتفانا على ملاس كتور خلها تعالو على النت تقول متهجدي فيك كلام لا قوم تهذول تفانا على ملاس إيش بس أنا ما قدي بريكونديشنز تقومتقولوا عينة تيكونن توزيعات زلوا زي ما بالله جنرال ودورده أم مدرخ يأكل ذهب مبرهي فيدرال كحيدنا معراب تقرأي بحادران أم حراهي بوم إذا قدينا بقجت كي يمرح يفرحي له كم زنبرة أير سعن بحيل مستدحى قضاءاتنا بحادرة نايم حرك كلنا محادرك فنهي تغير بحادرة ناي ونجل مالتي من هو فيدرال منقستي هو واي نمنتاي ذي بجدن كل حال ذي شغير هذا نعم خالي زور قدشتي كأتونا أفخر بثقونا عشقا زي تفتدنا قريلا بو خيدي قالا بضحنا قر أبناتنا نايدر الدرعام قبل بكا من ما يقورن ارتبايتك من ما يتقبرن مالتي تنعم زينعو أمرار حيالونا زينعو حدنتي هالونا زينعو ذات حاوري هالونا قل فأجندو تقبر أمرار حام تفاتوا أي تفاتوا زملا صلو ومانا بعلنا تذي فترنا زملا صلو نايدر الدرق مانا بعلنا كتشاب زي فترنا هون زتكو حينت نجري مثلا يزيد ما مقباري كالي شجرنا كشاف فتحنا هون مشتنا كشاف فتحنا هون متقباري كالي طرح بكا لعلزي خالي اسرحين هذا توانا فرحنا في اجرنا نفرح بريزيدنت تادس وردن اب حلافنت كاب زمص كابينيو كاب زطايش حدا ورح زي ملو خوينوم ميازي 17 2017 عام تمرت فلا ما يقال محتت ناوران باتايمس زتبهال ميديا هيبولام ابتي بزح رس غدايات زتنخفن وحات حاد ساعات زلو قال مطيو نبر بريزيدنت ጌታቸው ረዳ ንሚዲያታት ተፈናቀይለና በለ መግለጽ ይህብሞም ኣብ ትግራይ ዝተኻይደ መፈንቅለ መንግስት ኣሎ ድዩ ተባሂሉ ንዝቀረበሉ ሕቶ መልሲ ይሂቡሉሎም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ኣብ ዛሃቦ ምላሽ ጌታቸው በመሰረቱ ዕል ፕሪቶሪያ መጋቢት 2015 ዓም ተምረቱን ኣብ ሓላፍነት መጽዮም ጸንሒቱ ድማ 2 ዓመት እዩ ስለዝኾነ መጋቢት 2015
2017 عام تمرت صانحيت حلفنته زازيمهم باواج عدبه بريزيدنت نشد شوارح كنا واحي فقديوم انت خونا ግን ምን ዋሕ ምክንያት ዝኸውን የተረኸበን ስለ ዝኾነ እቲ ዝነበረ ፕሬዝደንት ናይ ክልተ ዓመት ጻንሕቱ ወዲ እዩ ወሪዶም ሕዚ ብፓርላማ ሓድሽ ኣዋጅ ብምምጻእ ዕድመ ጊዜያዊ ምሕዳር ንሓደ ዓመት ተናዊሑ ዘሎ በቲ ዝተገበረ ናይ ኣዋጅ ምሓሽ እቲ ዝነበረ ፕሬዝደንት ክቕጽል ዘይክቕጽልን ይኽእል ኣጋጣሚ ኮይኑ ፕሬዝደንት ጌታቸው ይቀጽለን ኣነ ናብ ሓላፍነት መጽእ ኣለኹ ካብ ዝወጻኢ ኣብ ትግራይ ግዚኡ ወዲኡ ዝወረደ እምበር ዝተኻየደ መፈንቅለ መንግስቲ የለን ኣነ ዕልዋ ዝበሃል የተኻየደን ጥራሕ ኣይኮነን ዝብል ብስሩ እውን ናብኡ ዝወስድ ምክንያት የነበረን ክብል እዩ መሊሱ ዘሎ ወሲኹ ድማ መፈንቅለ መንግስቲ ተኻይዱ ኣይተኻይደን ዝብል ንሳልሳይ ወገን ኣጻሪዩ ክምልሱ ዕድል ናቦም መጻረይ ኣካል ይገበረሉ ኣነ ኮሚቴ ከጣይሽ ይኽእል እየ ምናልባት ኣነ ፕሬዝደንት ኮይነ ዘጣይሹ ሕቶ ተኣማንነትን ቅቡልነትን ስለዘልዕል ሳልሳይ ኣማራጺ መጻረይ ኮሚቴ እንተዝጣይሽ ብል ክብል ሓቢሩሎ ብሓጺሩ ንኣቶ ጌታቸው ፈንቂሎ እንተኾይነ ብዘይሻራዊ ኣካል ይጻረ ኢሉሎ ብነበር ፕሬዝደንት ሎሚ ሚኒስትር ጌታቸው ረዳ ዝምራሕ ሓይሊ ሕወሓት ኣብ ዝሓለፈ ሰሙን ፕሬዝደንት ታደሰ ንዘጣይሹ ካቢኔ ተቃይሞ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ትግራይ መፈንቅለ መንግስቲ ካብ ዝካየድ 4 መዓልቲ ተቆፂሩ ዝብል ኣገላልጻ ምጥቃሙ ይዝከር ጀነራል ታደሰ ወረደ ዝወሃብ ዘሎ ምላሽ ግና ወዲ ወረደ ኣብዋን መኸተ ከም ወታደራዊ ኣዛዝ ሰራዊት ትግራይ ዕማም ካይወትካን ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብዋን መኸተ ከም ቦምበር ትገዛ ወዲ ፖለቲካ ዕማማት ካየስኻኻን እንታይ ትገብሩለኹም ሕዚም እንታይ ንሙሳኺ እቲ ድሌት ዝኣክል ዑነት ኣብጽሕና ኢልኩም ኣይትስከፉ እንዲኹም ኣብ ታሪኽ ትግራይ ኣንሕና ብዝመረሕና ለግዜ እዩ ተዓዲ ዝተዋረደት ኢልኩም ኣይትሓስቡ እንዲኹም ዝብሉ ነጥብታት ዝሓዘ እዩ ብወገን ሳልሳይ ወያነ ትግራይ ብፍላይ ባይተ ሃያሉ ጎዲፋይ ድማ እቲ ሕዚ ከም ብሓድሽ ስልጣን ሒዙ ክቕጽል ዝፍትን ዘሎ መሪሕነት ንህዝቢ ትግራይ ብሓፈሻ ንወለዶታት ትግራይ ድማ ብፍሉይ ሓደገኛ መልእኽቲ ከም ዘመሓላለፈ እዩ ወቒሱ ዘሎ ኣብ ትግራይ ሕወሓት ኣትኤኒ ኮስ ኣብ ስልጣን ክጸንሕ እዩ ዝብል ዘሎ ትግራይ ትጥፋእ ኣይትጥፋእ ብናይ ትግራይ ዋጋ ኣብ ስልጣን ክጸንሕ ብናይ ትግራይ ዋጋ እንታይ ማለት እዩ ትግራይ ተደልዩ መሬት ኣይኽድ ተደልዩ ላዕላውነት ኣይተሃገር ተደልዩ መሰል ዓርሶ ውሳነ ኣይተሃገር መሰል ምሕደራ ገደል ኢቶ ሕወሓት ይገዝእ እዚ እዩ ፕሪንሲፕል ናይ ሕወሓት ድሕሪ ጥሪ 15 ብግልጽ ዝወፀ ፕሪንሲፕል ካልኦት ፖለቲካዊ ሓይልታት እዮም ዝብሉ ዘለዉ እዚ ዓድና ይፈርስ ኣሎ ናትና ጥራሕ ኣይኮን ናይ ቀጻሊ ጀነሬሽን ዓዲ እዩ ንዘመናት ዝነበረ ዓዲ እዩ ኣይተጥፍኡ ወይ ዘኸም ኢሉ ቆይ ዝልምን ዘሎ ክሻለ ማዓንቲ እምበር በቲ ሕወሓት ዝኸዶ ዕጥቂ ምልዓል ቀሊል ኣይኮን ዕጥቂ ከልዕል ኽእል ብዙሓት ሓይልታት ናይ ሾፋት ዓዲ ምግባር እዩ ትግራይ ኹም ምግባር ልብዑ እዩ ካልኦት ፖለቲካዊ ሓይልታት ካሊኡ ልሂቅ ትግራይ ልብዑ እዩ ዘሎ ክሻለ ማዓንቲ ልቢ ክዕቢ ዘይከኣለ ሕወሓት እዩ ንትግራይ ክሓስብላ ዘይከኣለ ሕወሓት እዩ እምበር ከም ፖለቲካዊ ሓይልታት ኣብ ትግራይ ዘለዉ ፖለቲካዊ ሓይልታት ኣብ ናይ ትግራይ ረብሓ ተፈቲኖም ወዲቖም ዝሓለፈ 5-6 ዓመታት ኣብ ናይ ትግራይ ረብሓ ኮምፕሮማይዝ ገይሮም ምስ ካልኦት ሓይልታት ኮምፕሮማይዝ ይገብሩን ኣብ ምርጫ ተሳትፎም እንተ ትህዙ ክህልዎ ኣሎ ኣብቲ ዝነበረ ቃልሲ ተቃሊሶም በብ ዝመሰሎም ህዝቢ ክድሕን ስለ ዘሎ ህዝቢ ማእኸል ስለ ዝገብሩ ማለት ኣብዚ ኸይዲ ሕወሓት ብሓደ መንግስቲ ንምራሕ መንግስቲ ፈሪሱ ብሓደ መንግስቲ ኢሉ ኣብቲ ኸይዲ ግዜያዊ ምሕዳር ክጣየሽ ተሎ ወዲኦም መፅኦም ባዕሉ ወዲ ወረደ በቃ ከክልተ ስልጣን ክንወኩም ኢና ንዕተው ኢሎም ንሕና ናይ ስልጣን ሕቶ ይኮነን ዘለና ዴሞክራሲ ክህሉ ትካላውነት ክህነፅ እምበር ሳልሳይ ወያነ 2-3 ወንበር ክህሉ ኣይኮነን ሕቶና ኣመሓይሽዎ ገደል ከእትወና ኢልና ቀፂሉ ሕዚ ከዓ ያው ግዜያዊ ምሕዳር ከመይ ከም ተጣየሸ ትፈልጡ ኢኹ ማለት ስለዚ ኣብ ትግራይ ሓንጊዱ ዘሎ ብሽምግልና እውን ኣውዩ ዘሎ ሕወሓት እምበር ካልኦት ፖለቲካ ሓይልታት ኣይኮኑ ኢሊ ትግራይ ብዝምልከት ኢሊት ክብል ከለኹ ካብ ፖለቲካ ወዳት ወፃኢ ናይ ፖለቲካ ወዳት ወፂሎም ወፃኢ ኢሊት ማለት ኣብ ትግራይ ዝሓለፈ 30 ዓመት ዝተምሃረ በብዝተፈላለዩ ኣብ ሚድያ ድዩ ኣብ ኢንተሌክቹዋል ድዩ ኣብ ፖለቲካ ወዳት ድዩ ኣብ ሲቪክ ማሕበራት ሃይማኖት ትካላት ድዩ ዘሎ ብምሉ እቲ ኢሊት ሮል ወይ ተፃዋተን ኢለ እየ ዝኣምን ኢንፋክት ሓደ ወለዶ ባኺኑ እዩ ትግራይ ባኺኑ ክለክን ከለኹ ወይ ንሕወሓት ቀይሩ ዝሓሸ ውድብ ኣይገበሩ ወይ ተቃውሞ ውድብ ሒዙ ፀኒሑ ዝሓሸ ነገር ይፈጠር እዚ ወለዶ ክብለክን ከለኹ እዚ ናይ በዓል ኣብይ ናይ በዓል ጌታቸው ጀነሬሽን ኣብ ትግራይ ዘሎ ጀነሬሽን ምንም ከይገበረ ይፀንሑ በዓል ኣማኑኤል ዘለዎ ሕዝቢ ናይ ሕወሓት ማለት እዩ ምንም ከይገበረ ሕወሓት ከይለወጦ ይፀንሑ ከይለወጦ ክብለክን ከለኹ ናይ ዕድመ ይኹንኩም ዘውግዕ ዘሎ ፖለቲካዊ ኣተሓሳስቦ ከይለወጦ ይፀንሑ ፖለቲካዊ ኣተሓሳስቦ ከይለወጦ ምስ ፀንሐ ኣብ ኢትዮጵያ
ያው ታይ ከም ዘጋጥሞ ትፈልጥ ኢኺ ኣብ ትግራይ ከዓ መፅዩ ታይ ከም ዘጋጥመና ትፈልጥ ኢኺ ስለዚ እዚ ናይ ትግራይ ኤሊት ፍላይ ዝተምሃረ ነቲ ዘየምሃሮ ማሕበረሰብ ነፃ ከውፅኦ ይከኣል ሕዚ ኣምሓራ ኦሮሞ ትርኢ ክትእል እንታይ ከም ዝሰርሕ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ኣሎ ትብል ብጣዕሚ ይሰርሕ ለይትን ቀትር ብጣዕሚ ኢንፍሉንስ ዝገብሮም ነቶም መራሕቲ ኣብ ትግራይ ከምኡ የለን ኩሉ ነገር ንሕወሓት እዩ ደቂሱ እዩ ናይ ትግራይ ኤሊት ናብ ዝሓለፈ 5-6 ዓመት ፖለቲካዊ ውድባት መፅአን ከበራብራ ሞኪረን ያው እቲ ዝነበረ ፖለቲካዊ ሃዋህው ብጣዕሚ ከም ሲሚንቶ ዝጠንከረ ንሓደ ወዲ ዝመቸዎ ስለ ዝነበረ እቶም ፖለቲካዊ ውድባት እዚ ክሳብ ዘንኩላ ብጣዕሚ ከቢድ እዩ ስለዚ ናይ ትግራይ ኤሊት ሓላፍነቱ ኣይተዋፅአን ዝሓለፈ 2 ዓመት ኢንፋክት መሰከፊ ዓበይቲ ዝበሃሉ ዝተምሃሩ ሰባት እውን ከይተረፈ ተዓዚብናዮም ኢና ብፍላይ ኣብ ናይ ትግራይ ብሄራዊ ሓድነት ከምዚ ዝበለ ገልጥምጥም ክገጥም ኢልና ሓሲብና ይንፈልጥን ሓቂ ማለት ሚድያታት ሰብ ይቀተል ዝብል ቪድዮ ከሕልፉ ርኢና ፕሬዚዳንት ይቀተል ዝብል ቪድዮ ማለት ናይ ትግራይ ሚድያታት ትግራይ ሓደ ንገብር ኢና ዝብላ ሚድያታት ዝተፈላለዩ ፀርፍታት በቲ ዝቐርቡ ዝተፈላለዩ ፀርፍታት እውን ርኢና ስለዚ ኢሊሲ ክንዲ ህዝቢ ትግራይ ዕድል ዝኾነ ዕዳ ይኾይኑ ዝሓለፈ 2 ዓመት ኣተሓደ ጉንዶ ናተዋህሉ ዝነበሩ ቶም ተምሃሮ እዮም እቲ ሓድሽ መንእሰይስ ነቱ ዝተምሃረ ዕብይ ዝበለ መንእሰይ ኦር እቶም ጎልማሳ ዝበሃሉ በይዛኹም እንዳዕረፉ በይዛኹም እንዳ ዓዲ ከይተጥፉ እናተዋህሉ ዝልመነሉ ግዜ ኢና በፂሕና ዘለና ኣነ ኣሽቱስ ንዓበይቲ ዝልምንሉ ፖለቲካ ኩነታት እዩ ተፈጢሩ ዘሎ ትግራይ ስለዚ እቲ ኢሊት ብጣዕሚ በለፀኛ እዩ ዝብሉ ኣነ ናይ ትግራይ ኤሊት ብጣዕሚ ኦፖርቹኒስት ኣብ ዝሓለፉ 30 ዓመታት ህወሓት ወያናይ ዲሞክራሲ ክብል እንከሎ ወያናይ ዲሞክራሲ ይጠቅም ኢሉ ትንትን ኣብ ዩኒቨርሲቲ ዘሎ ሕገ መንግስቲ ትግራይስ ውክልና 6% እዩ ጂኦግራፊ ኣብ ትኽትኽ ዝበለ ጂኦፖለቲካዊ ፅዕንታ ኣብዚ እቶ ዘይበሃል እዚ ይጠቅም ኢሉ ፈቆደ ዩኒቨርሲቲ ኮንፈረንስ ዝገብር ዝነበረ ኤሊት መእተው ዘይብሉ ብስሩን ተቃውሞ ክሶሶን ሰብዓላ ወራህ ደስታ ከቃውም ጀምሩ ሓሳቦም ይጠቅም ዘይጠቅም ብዘይገድስ ኣብ ልዕሊኦም ዝበፅሐ መደንገፂ ኣብ ልዕሊ ዓምዶም ዝበፅሐ መደንገፂ እዚ ህወሓት ጥራሕ በይኑ ይገብሮን እቲ ናይ ትግራይ ኤሊት ኖ ይበለን ክእሰር ፍቃደኛ ኣይኮነ ክቕተል ፍቃደኛ ኣይኮነ ስራሕ ክስእን ፍቃደኛ ኣይኮነ ከምዚ ገበርካ ቃልሲ የለን ናሞትካ ናተኣሰርካ ስራሕ ናስኣንካ ናተፈናቐልካ እዩ ፖለቲካ ናተወቃዕካ እዩ ፖለቲካ ብሓደ ግዜ ዴሞክራሲ ይህነፅና ኣብዚ ዓዲ ባህሪቱ ስርዓት ክትፈልጥ ኣለካ ኩሉ ሰብ ገገዞ ዓፂሱ ኢሉ ኣብዚ ልዕሊ ብሄር ሓደጋ ብፕሮፓጋንዳ ክመፅእ ከሎ ማንም ዝግድሶ ሰብ ይነበረ ልዕሊ ኢትዮጵያውያን ኮይና ህወሓት ይመርሕ ስለ ዝነበረ ብዛዕባ ኢትዮጵያውነት መምሃራን ተጋሪኦም ነይሩ ይጠቅም ኢትዮጵያውነት ዝሓተተ ሰብ ይነበረ ስለዚ ናይ ትግራይ ኤሊት ዝመፀሉ መንገዲ እውን ቀሊል ዘይበሃል ኢምፓክት ፈጢሩ እየ ክብለክ ደልየ ዕድለኛታት ኣይኮና ትውፅኢት ሓሚቑ ከምቲ ዓንተ ዝበልኩ ድሕሪ ጥሪ 15 ግን እቲ ብጠመንጃ ስልጣን ዝሓዘ ሓይሊ እዩ ሞር ንትግራይ ናይ ሓደጋ እትይዋ ኢለ እዛ ናይ ጠረጴዛ ዲስከሽን ደው ይብል ድሕሮ ንሕና ተቃወምቲ ፖለቲካዊ ሓይልታት ምሳና ክዛረብ ኣይኮነን ሕወሓት ኣብ ውሽጡ ዘሎ ተፈልዮም ዝተባህሉ እውን ኣብ ጠረጴዛ ኮፍ ኢሉ ክደራደር ፍቃደኛ ኣይኮነ ኣነ ናይ ታደሰ ወረደ ፕሬዚዳንትነት ናይ ዕልዋ ፕሬዚዳንትነት እዩ ከም መንግስቲ ብዕልዋ ኣይመፅኡ ታደሰ ብዕልዋ መፅኡ ክብለክን ከለኹ ኢንክሉዲንግ ፕሬዚዳንት ክስደድ ክቕተል እውን ኣጓየሞ ማለት እዩ ብኸምዚ ኩነታት ዝመፀ ሰብ ዕፅዋኡ እንታይ እዩ ኢልኪ ተዛሪብኪ ፅቡቕ ነገር ክፈጥር ክእል ዶ ዝብል ሕቶ እውን ኣሎ ኣነ ታደሰ ወረደ ፅቡቕ ነገር ክሰርሕ እንተደልዩ ናይ መጀመርያ ስራሕ ጥሪ 15 ዝተገበረ ውሳነ ይቕርታ ተሓቲሉ ክቕልበስ እንተገይሩ እዩ ምክንያቱ ቱ ዲፕ ዲቪዥን ኣብ ትግራይ ፈጢሩ ዘሎ ትውሳነ እሱ ኢልና ስምዒታት ክነፅንዕ ሞኪርና ነርና ዝተፈላለዩ ክፋላት ትግራይ እታ ቀንዲ ውሳነ ንስዕ ሰራዊት ናይ ሕወሓት ምዃኑ ጠፊኡ ኣይኮነን ግን ንምንታይ ብወረቐት ይኸውን እዩ ብወረቐት ጥራሕ ኣይኮነን ንምንታይ ንሓደ ጉጅለ
ምንታይ ንሓደ ጉጅለ ይድግፍ ሃኒ ተኸፋፊልና لو مدة صح تبع أسرنا عنا تقال سبوليت كوخيننا هلا نمين تا إمبرات وسيهم له هنا راح تسكر هذا نهاية سرعة قدموا زنهارات أو مصينا زلون زنور بحري فلت يعني سرعة جن كأكو 50 لحن كتسلين خلنا حد يخن حزل لنا زول سوون جن حد يخن حزل لنا مبتوين جادي مبتوين جادي حد يحزنا مبتوين جاي زولد مبتوين جاي زولد مد ما يزولد 5 عين الساعة بايزو بسرو كم زلهم تطلعون زارو ساعات أبيكم زمهار يفلت ترنجا يزول مدهنسي أنا سخن قداتنا ترنجا ندحي فتحنا يوم ناتكو يناتي دقفت ترنجا نزبطو هذا بهيرنا مسخالة بهيرات يبنا ترنجا خنتخص ممكن إذا هذا بهير كوجين يدلي متأمان يدلي عايز تخافوا له واني كم زبالة وسنة تخايدوا نجيرك كون هاي ساعة ثلاثة ونا قالك ولا وصيت حما يهون تبهر بنا يتخافوا أميهم حزي ما عاد أجمعتهم نطق إنه مش تقول دقة حالات إدومات يوم يحمزوا أول يوم زلوا زبير ببروباغندا بدبلوماسيو دخلوا أتيوم مالتي لذي ليتنا جنرال سراوي politically sharp strategically sharp عالم ليتنا جنرال زبط حساب بتناي محساب عقمه بتعمل عل أزوم ساز يوم تايم خوينا يفلت ونحو هذا جاب كتقوم تخليها جنرال خونك قلنا من قسنو دون فلاها مقري آيتا ولا بو نتي خاطون تخليها تزولو بوليتيكان على تاتيتم بونديخا نحن بوليتيكان فلتنا يمزولو بايزو بدمص تسعيرنا ونكو يوليهم كم مهنه تعرفوا هم زبحليل انت هلك انا وسانه عروس انت ايت ممارتي نو تاي ممارتي نحن امس منغستينا وانا زمر حسرات داب تحت ان حزي يكون تاي منغستنا تاي سنه تقاصر حيل كو يتحد خنف حوحات كوينو نو مدن تاي مسلكي زم ساعه يوم حوحات 9 كفافل نقلو مس سعرين كوينو مس منغس حزب مس منغستي ترديكي مس زوص يكون اكو فلالاي سو يحز هاو زغونه سراويت قاعو غنو دليوت عند بوليتيكا تحساسوا هلو مس منغس يزوك مازكو شفتنتكم منغس إزازن الكاس أو زغونه بوليتيكا ودو خير كان حدا بجلة تدقف عبيت رأي فل عمتو ليتنا جنرال دوم ميجر جنرال زولخ كنو يو دو جلس قد ساعات كوي هاي مهرون عبي عدل كوي قاتم فأدو سفلا لها قرات قيدهم ديمقراسياوي عدي زلو جنرالات قاتم ممومي هاي مهرون بيهر حرقت دو أنبسا دخول عقفو تيو تداليس انسخانا حدو دخل غات شوقت خالي كرايسس توسخلو ناي بريتوريا كرايسس خي أخلو خالي قسل توسخلو حلف عمتات قسل خي أخلو خنده تمزاول حزبي حزقا قزأتخات خفافيلو هيزوخات مقاقيلو وهي حسولي جنزل ما أخلني بحالي ملك أوديليتي أخلني بحالي قجلا أوديليتي أخلني بحالي هزبي تقدم خاطئ تاي هزبي قدم ملك أوديليتاتهم يقدم هزي تتعدس ورد موصل من قدي بالأعم حدا جنيا يزلك زلوا هالسلطان مسمعه بهرا وعرقيلو بهر مستخفف لهم غيرو بريزيدنت وين بهرا وعرقي قبل بوليتيكا حالتات بتقطق مسولسي خم عينت بهرا وعرقي زمس خمتا زولك تا حوي مايك قبران تخوينو انت طر 15 توسنت وسانه يخطل بسلو حزي خم لمدح واحد انتاي وصانو مسيلكي فلايتهم سلطان حيزهم زلو ساعات حامش سويتش عند صراحه فصامي يلومو نسهم بينهم حسبت يكون افت بيهر قال اذا حسب سجل قال انت عايزهم تقبل يزهم ان كل نيت ما خلاكم انت رير ما خلاكم انت نوزو لهم ايفنتات له እዞም 5 ሰዓት ይውስንሞ ዝኾነ ሰነድ ይዳሉ ንሳናፍት ሙሉ ብሄር ክሳብ ቆሸት ክሳብ ብሎክ ትኸይድ መብዛሕትኡ ግዜ ካ ይጋገዩ መብዛሕትኡ ግዜ ኢለ ናይ ስራሕ ፈጻሚ መብዛሕትኡ ግዜ ይጋገ ፍላይ ድሕር መለስ እዞም ተደጋጋሚ ተጋገዩ ሰባት እዮም ሓዞም ተጋገዮም ነቶም ሰራዊቱን ኣጋገዮም ማለት እዩ እዚ ውሳነ እዚ ዝውስን ፖለቲካዊ ሓይሊ
عادك خنفلات إمبورتانت يلي زامنا حس هدسة قدم خونا تايلو سمعيه وين ديمقراطية سرايتنا أنا هنزيو رئيسنا هنا حيزنا تقامتنا سخون عويبو زي تقتل وامي من جيتها تشون صار كانن مالتي تحدثنا يو من تاكم سوليه ولا مدهن قال بهيري عاوز خونو بتا مدهن زي تقتل زولسه خباص خليه انفاكت عرفت يوم يوم تحدثنا جيتاچو كان عينت مورال يزلو تحدث زي مورال زي غيرو ودا غيرندو بزي يقدس كمولك ايزي ديناغر تو فتنا قتل زبحالون አይደንጎጽም አደንግጥና ነው ፖለቲካ ወዳት ሁነታት ከይገድድ እንዲና ፈሪሕና ዘለና ንሕና ሁነታት ይገድደሉ ማለት ፍልጦም ሓይልታት ጸግዕ ኩሕሲ ሓያላትና ዝልዎም ጸግዕ ኩሕሲ ትግራይ ዓውደኹና ትኸውን ዓድኹም ከይተዋጉ ኢና ንብሎም ዘለና ቶም በሓይሊ ስልጣን ሒዞም ዘለዉ ኣሊፖ ከይትገብርዋ ትግራይ ليبيا وتريبولي خيتقبروا تقراي وأدن خيتقبروا تقراي نحن نزلنا هذا تقراي إذا نسازيم حدا خينا نفصلوا بدل يا أخلونا نزلنا تخفافينا وخلي بدل خيمط مثل لازم سلطان بحيل سلطان حزم زلوا إحنا ما عمل أطيح لهم مثل زلوا بوليتيكاو دليت كلهم الله بوليتيكاو دليت نام تربيزان نزاي مغنياتو إذا خاري طبعاً جا خم بشكل تيشوات لو زخنا دكان تراخو يدخله لو تبيع حزي أرشين تحليقات إنجاز زخنا وبتخيل خات جد تدخله تقرأها بوليتيكا فلا لا راح يكون ما أدنى اللوعي كالي نهاي كونفليكت من كونفليكت يسحب نهاتهم كونفليكت انتربرنورز لو تقرا حدا منصيهم تمعدن بس خونو بجلنا حدا يدقفت خونو بجلنا حدا نمنتاي كنا معدن بوتا خوم انت معنات زولك حوحات بين زوسنو بوليتيكا خناتا توقعي وزي خردلو زوسنو معناتي ناو غدل مصداف ايوسنن يهون كزول كصدق كوسن قلي ناو غدل مصداف حوحات ግን በይኑ መሪሑ ዝቆጽለላ ትግራይ የላ እንድሕር ሕሲ እዚ እንድሕር ኮይኑ ናሚጥዮም ቆሩ ዘሎ ብስሩውን ናብ ድገት ወጽ እንተኾንካ ውሽጡ ሓድነት ክህልወካ ኣሎ ህዝቢ ትግራይ ሓላው ህዝቢ ትግራይ ሓልይዎም ካብ ዝኩሉ መካር ካልኦት ሓይልታት ኣሁን ሓልዮም ከም መራሕቲ ክብሪ ዝሃቦም ህዝቢ ትግራይ ይሞተሎም ዝቆሰለሎም ዘዕጠቖም ዘብልዖም ህዝቢ ትግራይ ህዝቢ ፖለቲካ ሓልታት ናብ ሓደ ምጽዮም ህዝቡን እምነት ሃልይዎ ዓሪፉ ካብ ዝልቡ ዝርቡሾ ዘሎ ኩነታት ትግራይ ጠንኪራ ትወጽ ሓለፍ 2 ዓመት ዝገርሙ ዕድላት እዮም ኣምልጦም ምክንያቱ ኣፍቶም ሕማቃት ትኩረት ስለ ዝገበርና ዝገደደ ምጽ በዝገርም ዕድል ግዛኣቱ መሊሱ ተመዛወልቱ መሊሱ ብሰሰነውን ክዕሪ ኮንስትራክሽን ገይሩ ከም ፖለቲካ ሓይል ዳግም ዝወጽሉ ዕድል ነይሩ ኣይተፈጠረ because ናይዞም ሰማት ዝፈጠሩ ፖለቲካ ፈላላይ ማለት እዩ ስለዚ ብዙሕ ግዜ ናይዞም ተዳራቱን ተልዕሊ ነርኪ ሕዚ መጽኦም ከም ኢሎም ክውስኑ ይኽእሉ እዩ እቲ ፕሮሰስ ይመልስዎ ዶ ሕዚ መጽኻ ኣነ ናይ መንግስቲ ወታደረ ናይ ዝኾነ ጉጅለ ወታደረ ይኹንኩን ክትብል ትኽእል ኢኻ እዚ ቀልዲ እንድሕቲ ፕሮሰስ ዘይምልስ ኮይኑ ዋሕዚ ዳ ትሕቲ ታደሰ ወረደ ኮሽመን ተባሂዎ ኣይትበናን ሽመት ዝበለ ሓደ ጀነራል የለን ተቐቢሎም ሰቂሎም እቲ ፕሮሰስ ባዕሎም እዮም ፈጢሮም ስለዚ ናይ ትግራይ ሰራዊት እየ ጽቡቕ እቲ ዝመፀ ፕሮሰስ እውን ጌጋ እዩ የቕሬታ ይበሃል ናብ ጠረጴዛ ይመፅእ ብሄር ይውስን ኣብ መፃ እዩ ምክንያቱ ዘተ ብዛዕባ መፃ ኢና ስለ ዝኾኑ ብዛዕባ ኣፈላላይ ኢና ብዛዕባ ናብ ቁርቁስ እትወና ዘሎ ብዛዕባ ናብ ደምነት ክወስደና ተቃሪቡ ዘሎ ፖለቲካ ኩነታት ማለት እዩ ስለዚ ታኩዕሾም ሰው እንዲያ ዘላ ቶም ስልጣን ሒዞም ዘሎ ሰው ክገብርዋ ዝኽእሉ እዚኣ ኢሊት ኣክቡ ትግራዋይ ይዘቲ ኣብ ዝተፈለየ ፖለቲካዊ ታሪኻዊ ኩነታት ኢና ዘለና